الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family. اج نے ولاگ نا کرنے آغاز، اور اج نے ویڈیو وچ تساں نال میں شیئر کرساں کچھ دن نی روٹین۔ اے کل نی روٹین سی، جتھے میں اپنے گرمیاں نے کپڑے رکھی ہوئے سن اور سردیاں نے میں کڈی ہوئے سن، تے کچھ اپنی وارڈروب نی آرگنائزیشن کیتی سی، اور نال ہی اسے شام نی ریسپی میں تساں نال شیئر کیتی سی۔ تے ریسپی کیا بنائی سی؟ چکن فہیٹا ریپس بنائے سن میں۔ ایک کوئک اینڈ ایزی ریسپی جیہڑی میں تساں نال شیئر کیتی۔ تے تھوڑا جہا نکا جہا ولاگ آ، جیہڑا میں سوچا تساں نال میں شیئر کر چھوڑاں۔ تے اس ولاگ کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے بھی بھیناں بھرا ساڑے چینل پر نئے ہیں، چینل کی لازمی سبسکرائب کرے، اور تساں کول اگر کوئی بھی ویڈیوز ریکمنڈیشنز ہے ون، تساں ہمارے کمنٹ سیکشن وچ چھوڑی دیو لازمی، اور انشاءاللہ میں سارے کمنٹس پڑھنی ہونی آں، کوشش ہونی ریپلائی کراں، ریپلائی نہ ہوئی سکے تے لائک کر چھوڑنی آں۔ سو میں سارے کمنٹس پڑھنی آں، اگر ویڈیو ریکمنڈیشن ہووا انشاءاللہ ضرور بناساں۔ سو ادھر گائز، ایک باکس سی، سٹوریج باکس جیہڑا بیڈ نے نیچے سی، جس نے وچ میں عیسیٰ نے گرمیاں نے کپڑے آلریڈی بائی تے رکھے ہوئے سن۔ تساں کی او وی ولاگ یاد ہوسی کہ جس لے عیسیٰ نے گرمیاں نے کپڑے میں تھوڑے جلدی نکالی چھوڑے سن، کیونکہ ظاہر سی گل ہے شارٹس وغیرہ او نہیں سی اس سردی وچ پہنی سکنا۔ سو اس نا وارڈروب تھوڑا جلدی چینج کری اوڑے سن۔ ظاہر سی گل ہے بچیاں نا تھوڑا زیادہ خطرہ ہونا کہنا کہ سردی نہ لگی جائے۔ اور ماڑے جیہڑے لون نے کپڑے سن او میں لائی سکنی ساں، کیونکہ لائننگ وغیرہ لگی ہوئی سی، تے مکی اتنا مسئلہ کون سی ہونا۔ تے ہن تھوڑی زیادہ ٹھنڈک پینی ہے، تے پھر اگوں ٹائم وی نہیں ہونے لگا۔ میں آکھیا چلو ٹائم نال میں اپنا وارڈروب سوئچ کری کناں، اور نال ہی اس ڈے اپر میں بور ہوئی وی سیاں۔ سو ایک ایک دن کر کے میں تھوڑا بڑا کم کری کنی آں تاکہ میرا ٹائم بھی تھوڑا گزری جائے۔ سو ادھر عیسیٰ نے جیہڑے کچھ میں آؤٹ فٹ رہن دتے سن وارڈروب وچ، کیونکہ میں سوچا کہ مطلب پھر گرمی ہووے، کیونکہ نیوز وچ دسنے سن پر ہوئی کون سی۔ سو او میں مڑی رکھن لگی آں مڑی باکس وچ، اور اس باکس وچ ماڑے کچھ جرسیاں وغیرہ سن، او میں کڈیاں۔ خیر، او کسے کمے نیاں کون سی، سو او میں باہر کڈی چھوڑیاں۔ سو ادھر اے باکس ہوئی گیا بند۔ سو ادھر میں جتنے بھی ماڑے لون نے کپڑے سن، اے میں کڈنی پئی آں وارڈروب وچوں باہر، تے جیہڑے ماڑے کھدرے نے کپڑے سن، او میں ٹنگن لگی آں۔ سو ادھر بیڈ نے نیچے میں سوٹ کیس کڈیا آ، اور ادھر میں اپنے لون نے کپڑے رکھی چھوڑساں فار نیکسٹ ایئر۔ سو ہن اساں آئی گیا اساں کچن وچ۔ So straight away after sorting out my wardrobe, ٹائم ہو گئے سن 4 بجے، and that means it's time for dinner. So dinner quick and easy بناساں، ماڑا favourite dinner, and that is chicken fajita wraps. So ادھر میں ٹو بیل پیپر کندے ہن، تھری میں کڈے سن پر تیسری یوز کون سی ہوئی۔ ادھر ماڑی انگلی پر بھی کٹ لگی گیا سا، so I had to go and wash that with some cold water تاکہ خون بند ہوئی جائے، but it was fine. So ادھر دو شملہ مرچاں سن، also known as bell peppers، ایک یلو اینڈ ایک ریڈ۔ تے انہاں کی میں کٹ کرنی پئی آں first in long stripes and I'm halving them. انہاں کی کٹ کرساں، رکھساں ایک پلیٹ وچ، اور ہن میں کڈنی پئی آں انین۔ ایک ریڈ انین کڈساں اور ایک وائٹ انین کڈساں، کیونکہ ریڈ انین ایک رہنا سی، پر ماڑی مرضی اے سی کہ میں ریڈ انین یوز کراں۔ It doesn't matter, onions are onion. So اے وی کٹ کرساں سیم طریقے نال جس طرح میں بیل پیپرز کٹ کیتے سن، ٹھیک ہے۔ سو تساں اپنے حساب نال جتنا تساں بنانا ہے، اپنے حساب نال تساں ٹاپنگز، what do you call them? تساں ایڈ کری سکنے، یو کین تیار کری سکنے ہو۔ سو یا، سو ہاف انین میں وائٹ والا یوز کیتا سی اور جیہڑا سارا ریڈ انین سی، او سارا یوز ہوئی گیا سی۔ اور ادھر پین میں رکھ چھوڑیا ہوا گیس اپر اور نال ہی آلیو آئل میں ایڈ کر چھوڑیا ہوا۔ سو پین میں پہلاں آن کیتا سی اور گیس بھی، تاکہ پین تھوڑا گرم ہوئی جائے، تاں جلدی تیل گرم ہوئی جانا۔ سو اس نے میں ایڈ کرن لگی ہاں one garlic and ginger cube، تے اس کی راؤنڈ راؤنڈ پھیرساں تاکہ اے میلٹ ہووے۔ اور اگر تساں اس طرح راؤنڈ راؤنڈ اسی تیل وچ پھیرسو نا، اے پھر جس لے اک دم جس طرح تھرک تھرک نہیں کرن لگ پینی، سمجھ تے لگی ہوسی ماڑی گلے نی، او پھر اس طرح نہیں کرنی تے چھاٹے بھی نہیں پینے۔ سو اسی راؤنڈ راؤنڈ پھیرنے رہو۔ سو یا اس طرح جلدی بھی تھوڑی میلٹ ہوئی جاسی۔ تے نال ادھر میں اپر جیہڑا فین نہیں ہونا، ایکسٹریکٹر فین، او وی میں لان لگی ہاں، کیونکہ ہن کچن ڈور کھولنے واسطے بہت سردی ہے۔ مکی اتنی سردی لگنی کہ پورا، آئی تھنک، ترے چار دن ماڑے رائٹ لیگ کی اتنا سردی نی وجہ سوں درد رہیا، میں کہہ دساں، برداشت نہیں سا ہونا۔ ہن ماڑے ہتھاں کی ہونا جانا آ۔ میں اگر کھانا کھانی سی، میکی فورک نال کھانا ہی نہیں سی کھان ہونا، بہت زیادہ مسئلہ آ۔ بس میں وی ڈاکٹر نی اپوائنٹمنٹاں تے ریفرل نی ویٹ کرنی پئی ہاں، تکو کہہ بننا۔ سو یا، سو ادھر میں نال چکن وی ایڈ کر چکے سن۔ سو چکن اے بون لیس نہیں سا، اے جڑے چکن، it was like a full chicken breast slice. تے اس کی میں خود لانگ سٹرپ وچ میں کٹ کیتا آ۔ سو چکن میں ایڈ کری چکی ہاں، اس کی جس طرح میں مکس کرنی پئی ہاں، تھوڑا ریسٹ وی دینی آں، مکس کرنی آں تاکہ اے تھوڑا پکی جائے۔ تے جس لے تے پکی جاسی، مطلب سارا وائٹ ہوئی جائے، پنک نہ رہے، فیر اس نے وچ میں ایڈ کرساں سالٹ۔ پر اس ٹائم جیاں اس کی نال مکس کرساں، نال تھوڑی ریسٹ وی دیساں۔ چکن وی اپنا پانی چھوڑی گیا سی اور ادھر میں ایڈ کرن لگی ہاں مسالے۔ سو سالٹ میں آلریڈی کر چکی سی ہاں۔ ادھر میں ایڈ کرن لگی ہاں گرم مسالہ، گھر نا بنتا وا، سکا دھنیا، اے وی گھر نا گرائنڈ ہویا وا۔ اور ادھر میں ایڈ کرساں تھوڑا جہا پیپریکا فار کلر، سو اس نے 2 ٹی سپونز میں ایڈ کرساں۔ پیپریکا نا کوئی خاص ٹیسٹ کوئی نہیں ہونا، it's just to give color. And ادھر میں ایک چٹکی بسار نی ایڈ کرساں، کیونکہ ساڑے گھر وچ سپائسی کھانا بالکل وی نہیں کھانے، سو بس اے تھوڑا جہا ایک چٹکی نے برابر ہی بسار ایڈ کرساں for a little bit of flavor. سو اے مسالہ میں مکس کرساں تے اچھے طریقے نال بھنساں چکن کی اور مسالے کی، جس جیاں پورا لائک ریڈی نہیں ہوئی جانا، اے جیڑا سارا پانی ہے، اے سوس نہیں ہوئی جانا، اس ٹائم تک میں مکس کرنی رہساں۔ اور اتھے تکی سکنے کہ ساڑے چکن فہیٹا نی رنگت وی کافی نائس ہوئی گئی ہے۔ It's starting to look good. اور ادھر ہمارا چکن فہیٹا مکس مسالہ ریڈی ہوئی گیا سی۔ سو ادھر جیڑے میں ویجیٹیبلز اگے کٹ کیتے سن، او میں ایڈ کرن لگی ہاں۔ اینڈ انہاں کی اچھے طریقے نال مکس کرساں۔ ہن انہاں کی وی تھوڑا ٹائم بھنساں اس نے وچ تاکہ اے فرائی ہوئی جان، تو کچے کچے نہ رہن۔ سو اے تھوڑے پکی جان۔ اے ہن تساں پر ڈیپینڈ کرنا کہ تساں کی اپنے ویجیٹیبل کس طرح سا پسند کرنے ہو۔ سو یا، میں نہ بہوں لائک بہوں سافٹ سافٹ، سکویجی سکویجی کو نہ پسند کرنی اور بہوں ہارڈ اور کرنچی وی نہ پسند کرنی۔ So in the middle sort of. سو اس ٹائم تک انہاں کی تیار کرنا آ۔ جیڑے انینز کٹے ہوئے وی سن، اس طرح انہاں کی میں اپر چمچہ ماری، انہاں کی وی بھننی پئی سیاں، تے انہاں کی وی ریڈی کیتا۔ اور فائنلی تکی سکنے کہ ہمارے ویجیٹیبلز وی ڈن ہوئی گئے۔ اے ریسیپی یقین کرسو اتنی ایزی ہے اینڈ it's سو پرفیکٹ۔ اگر تساں ورکنگ مم ہو، تساں کول ٹائم گھٹ آ، ایوننگ وچ بنانے واسطے تاں وی پرفیکٹ ہے، بچیاں نے لنچ باکس واسطے وی پرفیکٹ ہے اور اپنے لنچ باکس واسطے وی پرفیکٹ ہے۔ So it's a very good and quick and easy recipe. سو ادھر میں گرل کڈی ہے تے گرل کی وی نال تپائی ہے۔ سو ہن میں اسمبل کرساں ریپ، and I am not good at this. میں اس سٹیپ وچ کونا گڈ، گزارے موافق بنی جانے، مطلب ریپ، بٹ فیر وی ٹیسٹ نائس ہونی ہے۔ سو ادھر میں فلنگ ایڈ کرساں ٹورٹیا ریپ وچ اور نال میں ادھر فریج وچ گئی ساں چیز کننے واسطے۔ سو ادھر ہے مائلڈ گریٹڈ چیڈر چیز جیڑا اساں یوز کرنے آں۔ سو ادھر میں چیز ایڈ کرساں اور فیر جس فیملی ممبر نے حساب پر انہاں کی جیڑا سوس پسند آ، او میں ایڈ کرنی پئی سیاں۔ سو ڈیڈ کی کیچپ اینڈ میونیز پسند ہے۔ سو اے میں انہاں نال ریپ بنانی پئی سیاں۔ سو انہاں کی کیچپ اینڈ میونیز دتا سی اور اساں باقی اساں باربیکیو سوس نال کھادا سی۔ باربیکیو سوس ایڈ کرو تے او جس طرح صحیح سموکی باربیکیو آلی ٹیسٹ ذائقہ بنی جانا ہے۔ So nice, you guys have to try. سو ادھر میں ریپ اسمبل کرنی پئی ہاں بڑی مشکلاں نال، اینڈ جس لے اسمبل ہوئی رہیا تے میں اس کی گرل اچ ایڈ کرساں تے فیر او لائک ٹورٹیا ریپ وی تھوڑا پکی جاسی۔ اینڈ اے جتھوں کھلا وا، اے وی تھوڑا سٹک ہوئی جاسی، پھر کھلن نہیں لگا۔ سو یا ادھر میں ہائپر لیپس لائی چھوڑی، کیونکہ میں سوچا کہ ولاگ ایک تاں بہت لمبا ہوئی جائے، اگر میں اتھا پوری دیہاڑ ریپاں نال کھیڈنی رہی آں تاں تساں تکنے رہو یا۔ سو یا اے میں باربیکیو سوس والا ریپ بنایا سی، تاں تکی سکنے کہ میں کافی پھر اس نی شیپ تھوڑی پرفیکٹ کری کندی سی بنانے آں۔ And it just got easier as I made it. So yeah, اے فائنل ریپ سی، and I think this was mine. Yes, it was, کیونکہ اے والی تھوڑی جیڑی اس نی ٹورٹیا ریپ سی تھوڑی پھٹی گئی سی، کیونکہ اے دوئے سٹک ہو گئیاں سن۔ So yeah, this is the final wrap which is mine. اس کی بنائی تے ہن اس کی باساں گرل وچ، اینڈ یا۔ اور اے سی ساڑی اج نی ویڈیو۔ امید کرنی ہے کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت والی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سنے حوالہ۔